الله وعلى آله وأصحابه ومن والاه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. اللهم اغفر لنا ولمشايخنا ولمن تعلم منا. وبعد، فيقول المصنف رحمه الله: وهذا التقدير التابع لعلمه سبحانه يكون في مواضع جملة وتفصيلا. يعني يقوم لبات من المثلوا بطانه ماشي. شيخ رحمه الله ያስቀመጡት የነበረው فالدرجة الأولى الإيمان بأن الله تعالى عليم بما الخلق عاملون، بعلمه القديم الذي هو موصوف به أزلا وأبدا، وعلم جميع أعمالهم من الطاعات والمعاصي والأرزاق والأجال، ثم كتب الله في اللوح المحفوظ مقادير الخلق. ይሄን እንግዲህ ብለናል። ሁለት መርተባዎች አሉት። የመጀመሪያው ደረጃ من درجتي الإيمان بالقدر، የመጀመሪያው ደረጃ ሁለት መርተባዎች አሉት ብለናል። አንደኛው الإيمان بعلم الله፣ የአላህን ዕውቀት ማመን ነው። المحيط بكل شيء من الموجودات والمعدومات، الله ሁሉንም ነገር ያለውንም የሌለውንም ነገር ከመኖሩ በፊት ያለው ከመኖሩ ከመከሰቱ ከመገኘቱ ከመፈጠሩ በፊት ያውቀው እንደነበረ ማመን ነው። ሁለተኛው ደግሞ መርተበቱ ኪታባ የሚባለው ነው። وهو أن الله كتب في اللوح المحفوظ مقادير الخلق، የፍጥረታትን መቃዲር ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala ጽፎት እንደነበረ ነው። ሁለቱን እንግዲህ ዕልምና ኪታባ የሚባሉትን መርተባዎች አይተናል። እነዚህ ሁለት መርተባዎች በአንድ ደረጃ ስር ደግሞ ያጠቃልሏቸዋል። ደረጃተል ኡላ ብሎ ሁለት መርተባ እንዲይዝ አድርገውታል ማለት ነው። ከዛ ለዚህ ደሊል አምጥተዋል። ثم استدل الشيخ رحمه الله على ذلك بأدلة من الكتاب والسنة، القرآن እና ከሐዲስ ማስረጃዎችን ጠቅሰዋል። ቃል በቃል ትርጉሙን ተወሰነ ሸርሐ ጋር በራሳችን ተርጉመን አይተነዋል። አሁን ደግሞ እሱ ሸይኹ ይፈስሩታል። አያዎቹንም ቢሆን ይመጣሉ። ሐዲሱን ቀድሞ ስለነበረ እሱን ይጀምራሉ። فمن أدلة السنة، كسنة وإن كحديث ማስረጃዎች ውስጥ على ذلك ማለት በሁለቱ መርተባዎች ላይ ዕልምና ኪታባ አላህ عز وجل ሁሉን ነገር ከመፍጠሩ በፊት ጽፎት እንደነበረ አውቆትም እንደነበረ የሚናገረው ሐዲስ الحديث الذي ذكر الشيخ معناه، الحديث حديثنا الذي ذكر الشيخ معناه، شيخ معناه يتكسف، ولفظه لفظ من ملونه كما رواه أبو داود في سننه، أبو داود سنناته استنداورت عن عبادة بن الصامت رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول، رسول عليه الصلاة والسلام سيلو سماهاتشو بلاد: أول ما خلق الله القلم، هي نولت قراءة قرن، أول ما خلق الله القلم، أول ما خلق الله القلم، أول ما خلق الله
القلم الله مجمرة يفتروا قلم النو بزين قراءة مبتدا خبرات أول ما خلق الله القلم وهم أول ما خلق الله القلم الله مجمرة قلم سفتروا قال له اكتب أفضل عالم الله مجمرة قلمنا يفتروا ميلو أول ما خلق الله القلم ميلو የዚህ ጊዜ ጥያቄዎች ይነሳሉ ከቀለም በፊት የተፈጠረ ነገር ስላለ ማለት ነው ከቀለም በፊት አርሽ ተፈጥሯል አርሽ መፈጠሩን የሚያሳዩ ማስረጃዎች አሉ ከአርሽ በፊት ደግሞ ውሃ ተፈጥሯል وكان عرشه على الماء ብሎ የሚለውንም ሌሎችንም ማስረጃዎች ጠቅሰው አለን ይላል ابن القيم رحمه الله نجوز ቀለም ሳይፈጠር በፊት አርሽ ማዕዘኑን ጠብቆ ቆሞ እንዳለ ተናግረዋል ስለዚህ የዚህ ጊዜ أول ما خلق الله القلم ተብሎ የተቀራ ጊዜ ሐዲሱ ኢሽካል መኖሩ ይፈጠራል ያ ኢሽካል ግን ይፈታል ይህ አወልያ ንስባ ነው እንላለን ንስብይ ነው አንጻራዊ አወልያነት ነው ከሌሎቹ አንጻር የመጀመሪያ ሆነ እንጂ ከነ አርሽ ከነማ አንጻር ደግሞ ሁለት ሶስተኛ ወይም ከዛ በኋላ የመጣ ነው ብለን እንላለን ስለዚህ ኢሽካል አይፈጠርም ማለት ነው ኢሽካሉን በዚህ ነው ከፈታን أول ما خلق الله القلم በሚለው ከይህን ግን አላህ መጀመሪያ ቀለምን ሲፈጥረው فقال له اكتب ጻፍ ብሎ አለው የዚህ ጊዜ ምንም ኢሽካል የለም መጀመሪያ ቀለም ሲፈጠር ይሄ ተባለ እንጂ መጀመሪያ የተፈጠረው ቀለምና አይደለም በዚህኛው ኢዕራብ ወይም በዚህኛው ቂራአ ከተቀራ نعم فقال له اكتب قال وما اكتب اكتب مثلا سكون وما اكتب ضمنات عندنا نسخه ላይ سكون አድርጓታል ከተመቸ اكتب وما اكتب قال والله لو اكتب ጻፍ مقادير كل شيء የሁሉ ነገር ቀደር ጻፍ حتى تقوم الساعه قيامات እስከሚቆም ድረስ ያለውን الى ان تقوم الساعه ያለውን ይሄ حتى الى ان تقوم ማለት ነው قيامات እስከሚቆም ድረስ ያለውን ጻፈው ተባለ فهذا الحديث ይህ حديث يدل على مرتبة الكتابة مرتبة الكتابة يسجل وأن المقادير كلها كل مقادير كل من مهون يسجل مكتوبة تطفون دالات ስለዚህ እንግዲህ አላህ መጀመሪያ አውቆታል ሁለተኛ ደግሞ ጽፎታል ያንን ነገር የሚለውን ሁለት መርተባዎች ይሄ ሐዲስ ያስረዳናል ማለት ነው እና روي بنصب أول والقلم ሁለቱንም ነስብ ተደርጎ አወለ የሚለውን ቃል ነስብ የሚለውን ማን ነው ቀለም የሚለውን በነስብ ተቀርጿል አወለ القلم ያኛው በዘርፍያ ነው የሚነሰበው የመጀመሪያ አወለ የሚለው القلم የሚለው مفعول به ሆኖ ነው ለخلقه على أن الكلام جملة واحدة የዚህ ጊዜ ይህ كلام ንግግር አንድ አረፍተ ነገር ነው የሚሆነው معناه أنه عند أول خلقه القلم መጀመሪያ ቀለምን ሲፈጥረው ነው የሚሆነው የዚህ ጊዜ قال له ምን ብሎ አለው اكتب እቺን አሁን ሐምዘቱል ወስል ነው ያደረገላችሁ አይታችኋል አይደል اكتب ብሎ እንዴት እንደጻፈ ሐምዘቱል ወስል አድርጎ እኔ ጋር ምንም የለውም ልሙጥ ነው ሲጀመር የኔ ኪታብ ምናልባት ታርኩላችሁ ከሆነ ሶስተኛው የታኡ ሶስተኛው ምንድነው ضم ነው አይደል ضم ነው የለው እሺ የታኡ ሶስተኛዋ ضم ስለሆነች ሐምዘቱል ወስላን በضم ነው የምትነበረው ሶስተኛዋን ቤት ነው የምትከተለው እዚህ ስለዚህ ሐምዘቱል ወስላን በضم ስናነብ ምን ይሆናል اكتب اكتب ሳይሆን
اكتب همزة الوصلان بمن تكرر لك إياه بضم اكتب نعم وروي تورفال برفع أول والقلم تبلو ولتن مرفع تدرك على أن الكلام جملتان يجي كده نقروا فلت عرفت نقري هنا الأولى أول ما خلق الله القلم ولتن يوس قال له اكتب جملة ثانية فيكون المعنى سلزم معناه من اللي هو أن أول المخلوقات من هذا العالم يمجمر يوم فترة كذي عالم من النول الله يزي كده القلم قلم ودولي وقوله فما أصاب الإنسان لم يكن ليخطئه أي كان على الله مثلا لا مثلا جرسنا الله لا يتوصلنا أهل يسكتنا يعني القرآن يوتم منها من كله تزيل الله وهذا التقدير ومنكروه اليوم قليل تدعه له قرابة تزيل لا جرشوا له مثلا نعم الذي من ما نشكر مال فما أصاب الإنسان يسول لجنك كوناجر لم يكن ليخطئه ليستوى النبر يميلو عرفت نجر إلى آخره كما جرى شود سيد بتنا سنة الانترنت النجار الشيخ من كلام عبادة بن الصامت عبادة بن الصامت راوي الحديث يا حديث أوريه هنا يا عبادة نذكره فما أصاب الإنسان منه أي من ما يتفلقون ما يصيب الإنسان يسول من كونجر مما ينفعه كم يتأكمهم مهن أو يضره ويم كم يقولوا صون من كونجر كله فهو مقدر عليه لا بد أن يقع به بسوي يولا مكسة عكرا بس لا يتكدرا ولا يقع به خلافه كذلك أراني هنا نجر بس لا أيكستم لا يقع خلافه به على الله يرنا مجرور وفاعلنا بفعل ما حكى النقطة ولا يقع به خلافه فسوتك أراني أيكستم كمن تكاراني مجمّر الله كخلفه نجر تكاراني أيكستم نعم فالذي ما يصيبك هو الذي قدر لك أولا مجمّر يا أنت يتوسنون وأنت نجنك من خير وشر ماله وقوله بمتن وسط ماتن جفت الأقلام وطويت الصحف بلوسل كناية عن سبق كتابة المقادير والفراغ منها كناية يا الرجل كناية مالت هي شمرنا أشمر كناية عن سبق كتابة المقادير مقاديروች እንደተጻፉ የሁሉ ነገር ውሳኔ እንደተጻፈና እንዳለፈ እያሸመረ ነው በጥቆማ እየተናገረ ነው ማለት ነው ወይም በሌላ ነገር والفراغ منها ከዛ ከመቃዲር ተቀድሮ እንዳለቀ የሚያሳይ ነው وهو ይህ معنى ሐሳብ ነው ما جاء የመጣ في حديث ابن عباس من የሚላለ رفعت الأقلام وجفت الصحف يمين حديث الله ذا وسني متان رفعت الأقلام مالت قالوا وين تنستوال كتاب مانو قدرني يصافت وجفت الصحف እንዲሁም ደግሞ የተጻፉባቸውን ገጾችም ደርቀዋል ثم ذكر الشيخ شيخ الإسلام تقي الدين النوم من أدلة القرآن كقرآن ما سرجوش تقسوال قوله تعالى يا الله مالك ألم تعلم أن الله يعلم ما في السماء والأرض إن ذلك في كتابه إن ذلك على الله يسير ألم تعلم أن الله يعلم ما في السماء والأرض سير
علم أتاقن من الدوس إن ذلك في كتاب شيء كتابة الله صفون دنبرة قدر صفون دا صلفة أسيّن ስለዚህ ሁለቱን መራቲቦች የሰበሰበ አንድ ደረጃ ብሎ ያሉት ለዚህ ነው ሁለቱን ይሄው እዚህ አያ ውስጥ አገኛቸዋላችሁ አለም ተዕለም አታውቅም ወይ እውቀት አልደረሰህም ወይ أن الله يعلم ما في السماء والأرض الله በሰማይ በምድር ያለውን እንደሚያውቅ إن ذلك في كتاب ያ ደግሞ በሰማይ በምድር ውስጥ ያለው ሁሉ በመጽሐፉ ውስጥ አለ ይላል إن ذلك ያ ደግሞ ሁሉን በመጽሐፉ ውስጥ ማስቀመጡ መቀደሩ መጽሐፉ على الله በአላህ ላይ يسير ገርነው ይከብደዋል አለም ተዕለም የሚለው እንግዲህ እቺ ሀምዘተ الاستفهام እንላታለን ለም ነው እንደምታውቁት فعل مضارع عليه ሲገባ ይጀዝማል የሰሙን قراءة ላይ ያሳልፈናል አይደል تعلم ነበር ይሄ فعل مضارع اصله ለም ሲገባበት ምን ሆነ መጨረሻ ላይ ስኩን ሆነ ስኩን የሆነው ተጀዝመው تعلم የነበረው تعلم ሆነ ማለት ነው አለም تعلم ሐምዛዋ ሐምዘቱል ኢስቲፍሃም ነው አታቅም ወይ አሁን ይሄ እንደ ጥያቄ ያመጣው ሐምዛው ነው ሐምዘቱል ኢስቲፍሃም ይባላል ለሙ ደግሞ حرف نفي وجزم وقلب بلنا نعم الاستفهام للتقرير አሁን እዚህ ጥያቄ ጠይቋል ጥያቄውን እንደጀውብለት ነው እንደጠየቀ ተብሎ ሲባል አይደለም ለተቅሪር ለማስረጋገጥ ነው ለተቅሪር ነው አይ ምን ለማለት ነው قد علمت يا محمد وتيقنت አውቀሃል ለማለት አለ አለም تعلم አታውቅም ወይ አታውቅም ነው ታውቃለህ ታውቃለህ نعم أن الله يعلم الله عندما يوك ما في السماء والأرض نعم فيه زي وصاهن زي هسابس ما في السماء أن الله يعلم ما في السماء والأرض ملوث فيه إحاطة علمه يا الله يوك أصل ما كاذب الناقين بهذا بالعالم العلوي والسفلي علوي بهنهم عالميهن علوي من لو كعلوا جايزنا يلاينيو عالم السماء لا يالو السفلي من لو لما رزق أسفل لا يالو مريت لا وهذه مرتبة العلم يهون يتناجر القرآن زي درس مرتبة العلم إن ذلك في كتاب سيل إن ذلك بلو إشارة وديت ذلك ملا الذي في السماء والأرض من معلوماته سماينا مدروس يالو الله يمياقو يسو اوقات سماينا مدروس يالون ولا يقال بنا في كتاب على معلوماته ማለት ነው እንጂ መቼም ሰማይና ምድር ያለውን እንዳለ ذاتون አንጥቶ ኪታቡ ላይ ያርቦታል ማለት አይደለም إن ذلك في كتاب ማለት إن ذلك العلم ያንን ማወቁን في كتاب መጀመሪያውኑ ምን ውስጥ አስቀምጦታል ኪታቡ ውስጥ ጽፎ አስቀምጦታል ያው ለውح المحفوظ ማለት في كتاب የሚለው أي مكتوب عنده في الكتاب الكتاب ወይም ለውح المحفوظ የኪታብ ሁሉ ዋና ማለት ነው ሲባል እዛው ውስጥ ጽፎታል ነው وهذه مرتبة الكتاب كنا مرتبة الكتاب يعني إن ذلك على الله يسير سيل أن إحاطة علمه بما في السماء والأرض وكتابته يسير عليه الله عز وجل يسوقته بسماء يالون بمدر يالون كله ما كاببوا يسوقته ما كاببوا ማለት ሁሉም ማውቁ ማለት ነው
እንዲሁም ደግሞ ሁሉንም በሰማይ በምድር ያለውን ሁሉ መጀመሪያ መጻፉ አላህ عز وجل يسير عليه በሱ ላይ ቀላል ነው እንዴት ይሄንን አደረገ እንዴት ይቻላል አይባልም አላህ ላይ የማይቻል ነገር የለም وما على الله بعزيز والشاهد من الآية الكريمة كذي آية من وصدو نقر من دنهون أن فيها إثبات علم الله بالأشياء الله نقر وچن اندم يوقعتشو ما صدقنا ناقن يبتال وكتابتها اندس أفهم في اللوح المحفوظ لوح المحفوظ بدرج ترجمه لوح المحفوظ مالت طبق سليدا مالت محفوظ مالت طبق مالت لوح سليد وهذا هو ما تضمنه الدرجة الأولى ما تضمنه الدرجة الأولى الذي نميله ما تضمنته نو ويس ما تضمنه نميله تضمنه تتضمنه الذي نميله ايش وزونا نفنك عتلا الله جميل شندل ورا وهذا هو ما تتضمنه يمتيزو كو يهنو الدرجة الأولى درجة الأولى متيزو يهنو درجة الأولى منا علمنا كتابة نعم واستدل الشيخ أيضا بقوله تعالى بمالته دليل يامتونه ولتنيا دليل ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير ما أصاب من مصيبة في الأرض ما أصاب النكمكو من مصيبة فمصيبة شو من بياني أنا في الأرض مريتنا النكمكو ولا في أنفسكم عندهم من نانتن يوهنا مصيبة قال نكاتهم إلا في كتاب يا ينكاتشو نجر مجمّر يقول الله عز وجل كتاب لا يتعافوا بيهون انجي كتاب تلذي من دون يفلقوا بلنا الله المحفوظ من قبل أن نبرأها الصوان كما افترات شنبه في ديلا نبدأ بتنس في الأرض ملون من بلو فسروا سجل من قحط مطر من قحط بلن راسي توقع القحط ما لا تذكر من قحط مطر إضافة على يزناب درك وضعف نبات يا بقاي مدكم بقايو نبات እንለዋለን የሱ መድከም ማለት ትንሽዬ ብቻ መብቃል ወከድርቆ ይታዙ ونقص ثمار የፍሬዎች ወይም የውጤት ማነስ ይህ ሁሉ መሬት ላይ የሚመጣ ሙሲባ አይነካውም እኮ ያን መሬት ولا في أنفسكم أنتم دم ونفساتكم بالآلام ببشتاوش ألم يبال البشتا آلام جمعونه بشتاوش عندهم سقم يبال الأسقام يهم يورو بشتاوش عندهم وضيق العيش ينورو مطلب يقولوا بنفساتكم لا يدم يكستا إلا في كتابات إلا في كتاب مالت إلا وهي مكتوبة في اللوح المحفوظ اللوح المحفوظ لا يتطافى به ننجي من قبل أن نبرأها مالت أي قبل أن نخلقها الصان كما افترات شنبفيت وده عندما ملسنا ها الضمير عندما ملسنا وده مريت ملسنا دوان مريتها لا يدرس المصيبة على درس الباطن مكو الله عز وجل مجمرها أن النقر من قبل أن نبرأها يطفي بيهون الجمال سلازي أن نبرأها صن كما افترات شنبفيت الصان ملو مريت
ወይም ነብራሃ የሚለው እሷን ከመፍጠራችን በፊት የሚለው ነፍስ ያለው إن ذلك على الله يسير أي أن إثباتها في الكتاب على كثرتها يسير على الله سبحانه أن إثباتها في الكتاب لوح المحفوظ ما نور على كثرتها مريت لا لو نقرب مكسته مصيبه نبزازو لكالو كله በነፍሶቻችን ላይ የሚከሰተው በየቀኑ ራሱ የሚከሰተው ልካለው እንደ እንኳን አይደለም ልከለው ይሄንን ሁሉ እንግዲህ አላሁ ዐዘ ወጀል ለውህ المحفوظ ውስጥ መጀመሪያ ማስቀመጡ በጣም የሚያጅብ ነው ይከብዳል ብለን እንዳናስብ አላህ ላይ አይከብድም አላህ ይሄንን ነገረን إن ذلك على الله يسير ከስራው عسر ያመጣበታል እንደ የሚል ስጋት እንዳያመጣብን وشاهد من الآية الكريمة هذه آية من الردة أن فيها دليلا دليل الله على كتابة الحوادث في اللوح المحفوظ قبل وقوعها على كتابة الحوادث قصتوችን الله እንደሚጽፋቸው حوادث جمع حادث ده حادث جمع كستف مالنا حوادث كستوች في اللوح المحفوظ عندما يصافونه قبل وقوعه ويتضمن أهنم يزال له آية أن فيه دليل على كتابة الحوادث في اللوح المحفوظ قبل وقوعها ويتضمن ذلك يا بوسط يزال يا بلمنو مصافو ማለት ቀደም ስለ መጽሐፍ ነው ያወራነው መጽሐፉ በውስጡ ይይዛል ምንም ተضمن ያደርጋል علمه بها قبل الكتابة ከመጽሐፉ በፊት አላህ ያንን ነገር እንደሚያውቀው ያስይዛል አንድ ነገር ጻፈው ማለት ሳያውቅ ይጽፈዋል ስለዚህ መጽሐፉ ምኑን ተضمن ያደርጋል እውቀቱን ተضمن ያደርጋል እንደሚያውቅ በውስጡ ይይዛል فهي دليل ስለዚህ ይሄ አያ فهي የሚለው እቺን እንደ አያ ስለሚባል ያው عند تأنيس سلام التوران فهي آيات الصاء دليل مسرجانات على مرتبتي العلم والكتابة ሁለቱን مرتبات يمنا يا علمنا يا كتابة ويم ደግሞ በደረጃ ከሆነ في الدرجة الأولى دليل هنا ማለት ثم بعد ذلك كذام أشار الشيخ رحمه الله إلى أن التقدير نوعان تقدير هلتين اسمهون أقوال عندنا تقدير عام شامل لكل كائن عام هنا تقديرا تقلي شامل كل عكف هنا لكل كائن خواني هنا نباتك علي እንደሚሆን እንደሚገኝ የተቀደረበት እንግዲህ ዛሬ ላይ የምናያቸው ካኢናት ሁሉ የሆኑ ነገሮች ሁሉ አላሁ ዐዘ ወጀል እዛ ጊዜ እንደሚሆኑ ጠቅለል ባለ መልኩ ጽፏቸዋል ማለት ነው وهو الذي تقدم الكلام عليه بأدلته ይህ ነው በማስረጃዎቹ ንግግር ያሳለፍንበት قدم እያወራን የነበረው وهو المكتوب في اللوح المحفوظ لوح المحفوظ ላይ የተጻፈው እሱ ነው ምን የሚባለው تقديرا عام የሚባለው ሁለተኛው تقدير خاص ምንለው ነው خاص ማለት የተለየ ነው وهو تفصيل للقدر العام عام ለሆነው تقدير زرزر ነው ይሄ زرزر ነው تفصيل ነው وهو ثلاثة أنواع إيه خاص هنا تقدير صوت تقديروችን በውስጡ ይዛል تقدير عمري أدمياوي تقدير
حولي أمتاوي تقدير يومي يا إلتاوي بيلت هذا معنى قول الشيخ إهن خلت عامنا خاصة هنا تقدير بمفردات لاينو شيخو يهن النقر يتناقروا من ملون وهذا التقدير التابع لعلمه سبحانه يكون في مواضع جملة وتفصيلا إيه يا الله سبحانه وتعالى علم تكتله يميمت أو تقدير لا التقدير ما له كتابه ونكون التقدير لا التقدير التابع لعلمه سبحانه يكون في مواضع جملة إلى عند بوتا جملة هنا المالت تقديرا عمني هنا وهو المكتوب في اللوح المحفوظ لوح المحفوظ سيتطافه يعم جميع المخلوقات أتك على مخلوقات يعم ماله يفتر على مالتن كلهم يندن مخلوق يفتر على مالتن عم ما كلهم يهذا كفنا وتفصيلا بلو دما تقديرا خاصا مفصلا أو مفصلا تقديرا خاصا خاص هنا تقديرنا مفصلا للتقدير العام لا أتك على تقدير يخلق على بتشا سيفون أهون بزرزر هنيتاو يميقدر بالتقدير ነው ይሄ تقدير خاص منه وهو الصم ሶስት አይነት ነው ማለት ቀደም تقدير العمري የመጀመሪያው እሱ ነው العمري እድሜያዊ ምንለው እስቲ ሐጅ አመታዊ ነው ወይስ እድሜያዊ ግዴታ ነው እድሜያዊ በእድሜው አዝለ አንድ የሚወድበት ሐጅ እንጂ በየአመቱ አይወድበትም እኮ በእድሜው በዑምሩ አንዴ ሐጅ ማድረግ አለበት እና ዑምሪ ሲባል ይሄ ነው የሚፈልግበት እድሜያዊ በእድሜው አንዴ በእናቱ ሆድ ውስጥ እያለ አንድ ሰው ተቀድሮለት በእናቱ ሆድ ውስጥ የሚጻፍለት ተቅዲርን ነው ምን እያለ ያለው التقدير العمري እያለ ያለው በየአመቱ በረመዳን ليلة القدر سنة قدر كان ምንድነው ብለና ደረጃ ቀደር ካለ ደግሞ ውሳኔ ይሆናል አሁን የአማርኛው እንትን የመወሰኛ የሰለዚ ይላል አይደል ከአረብያው እኮ እንዳተረጓጓሙ ነው ليلة القدر ከሆነ ቀደር ምንድነው ውሳኔ ነው አይደል ስለዚህ የመወሰኛይቱ ለሊት ሆናለች ليلة القدر ደግሞ ሁለቱም አለ ሁለቱም ቂራአል ليلة القدر ናት ليلة القدر ናት ቀድር ከሆነ ሸረፍ ማለት ነው የከሌን ቀድር አላወቅም ማለት ነው ልኩ ሸረፉ عظمው نعم ስለዚህ ቀድር ሲባል ሸረፍ ነው ቀደር ሲባል ውሳኔ ነው በليلة القدر አሁን ቀድሯን ليلة القدر የተባለችው ቀድር ሸረፍ ስላላት ነው አንዷ ለሊት ክብደቷ ዘው እኮ ተናገረ እኮ አይደል ዘው ሱራ ላይ خير من ألف شهر ይላል ያ እንግዲህ ሸረፋን ተናገረ ቀድሯን نعم ታዲያ እዛ ቀድሯን ይናገር እንጂ ሌላውታ ደግሞ እዛ ሐዋሚሞቹ ላይ ደግሞ ምን ይያለ فيها يفرق كل أمر حكيم فيها يفرق بصوت يوسنان كل أمر حكيم حكيم هنا ጉዳይ ሁሉ በሶስት ይወሰናል ይያለ ስለዚህ ያቺ ለሊት የምንም ለሊት ናት ማለት ነው የቀደርም ለሊት ናት የቀድር ለሊት ሸረፍ ያላት ለሊት ብቻ ሳይሆን የቀደር ለሊት ናት የሚደጋገመው ስንት ጊዜ ነው በአመት አንዴ ስለዚህ ሐውልይ ነው ማለት ነው አያችሁ አመታዊ خير ሶስተኛ ተቅዲር የውሚ ነው በየለቱ አላሁ ዐዘ ወጀል በባሮቹ ላይ የሚወስነው ውሳኔ አለ እንግዲህ ነው አለም ሼኽ التقدير العمري የሚባለው كما في حديث ابن مسعود ابن مسعود حديث ውስጥ እንዳለው ነው في شأن ما
يكتب على الجنين بشل لا يميصافون بتملكته يمጣበት حديث ابن مسعود إن أحدكم يجمع خلقه في بطن أمه 40 يوما نطفة ثم يكون علقة مثل ذلك بزيالة ثم يكون مضغة مثل ذلك إلى الله لا كذا እንግዲህ እነዚህ 340ዎችን ሲያል መላእክት ይመጣል ማለት ነው መላእክት መጥቶ በማህፀኑ ውስጥ እንግዲህ መላእክቶቹ ብዙ አይነት መላእክቶች አሉ እነዚህ ሙወከል ቢልአጅና በሽሎች ላይ የተወከሉና ይሄንን የሚጽፉ መላእክቶች አሉ መላእክቶች ዘርፋቸው ብዙ አይነት نعم من ይላል في شأن ما يكتب على الجنين جنين ማለት جنين مجنون እንዳትረሽ جنين ማለት ምን ማለት ነው شل ማለት ነው أجنة جمع أجنة في بطون أمهاتكم إلى لا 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 شلوች ሆናችሁ ማለት ነው እዛ جمعون የተናገረ في بطن أمه من 4 الكلمات كأرات قالات يصافل رزقه بدل ቀርቸው ነው رزقه ማለት ይችላልላችሁ ማለት هو رزقه ያላችሁ ተከተራችሁ رزقه أو رزقه وأجله وعمله وشقاوته أو سعادته እነዚህ አራት ነገሮች ይቻላል رزقه أجل ማለት ነው የእድሜ ማለቁ ነው አጀል የሚባለው የእድሜ መጨረሻው አጀል ይባላል ማብቂያ انتهاء العمر እሱ ነው ምን የሚባለው አጀል የሚባለው ና እድሜው ሙሉ አጀል አይባልም ማለት ነው انتهاء ነው ምን የሚባለው አጀል የሚባለው በሐምዝ ታዲያ نعم من على وعمله سراو وشقاوته الدلبيسنته أو سعادته ይሄ ጀምዕ የሚደረግ ነገር አይደለም الدلبيسነት ካለ ሰዓዳ የለም ሰዓዳ ካለ الدلبيسነት የለም ለዛ ነው በተንዊዕ አስቀምጡታል ከዚህ ከሁለት አንዱ ማለት ነው ወይ ሸቃዋ ወይ ሰዓዳ ይጻፋል ሰው تقدير حولي ሁለተኛው ይሄ ነው وهو ما يقدر في ليلة القدر ወይም في ليلة القدر ሁለቱም ትችላላችሁ በዛች ሌሊት የሚቀደረው ነው من وقائع العام من وقائع العام هذه عام يفلقوا من وقائع العام ያመቱ ክስተቶች العام ያላልኩት አውቀን የሆነ አጠቃላይ ክስተቶች እንዳይመስለን من وقائع العام ያመቱ ክስተቶች كما في قوله تعالى فيها يفرق كل أمر حكيم እንዳለው ማለት ነው في سورة الدخان فيها በሷውስ በለይለት القدر ውስጥ ነው ስለለይለት القدر እያወራ ነው ይሄን ያለው ዱኻን ውስጥ ማለት يفرق ይወሰናል ማለት ነው كل أمر حكيم كل أمر ነገር ሁሉ حكيم أي محكم يا الله عز وجل ያስተካከለው የሆነ ነው እሱ የወሰነበት የሆነ ያስተካከለው የሆነ محكم የሆነ ነገር نعم تقدير يومي ሶስተኛው ይሄ ነው وهو ما يقدر من حوادث اليوم የቀን ክስተት በየለቱ ደግሞ الله عز وجل በየለቱ የየራሱ ደግሞ ተቅዲር አለ ችናት ብዙ ያልሰማናት አይደለ በዳዋው ውስጥ በምንም አልመጣችም ብዙ መሰለኝ እንጂ ያኛው ሁለቱ እንኳን ተቅዲር ብዙ ጊዜ ይሰማል نعم በየለቱ الله ተቅዲር አለ من حياة የሰው ዛሬ መሞቱ ሊሆን ይችላል وموت ማነው حياة ዛሬ መወለዱ موت ዛሬ መሞቱ وعز ዛሬ በዛሬው ዕለት ስልጣን ማግኘቱ عز የሚለው ሱናው وذل ዛሬ መዋረዱ الى غير ذلك نعم كما في قوله تعالى كل يوم هو في شأن كل يوم كل كان هو في شأن بشأن وسط ነው ያለው አለ በشأن ማለት በጉዳይ ውስጥ ነው ያለው
ይሄንን አብዱላህ ብን አባስ ምን ብለው ፈስረዋል ነው ይመጣልን عن ابن عباس رضي الله عنهما إن الله خلق لوحا محفوظا لله الله عز وجل لوحا محفوظا فطران لله مخلوقنا على انه لوحا محفوظ نعم من درة بيضاء نجك هنا لول لؤل يكبر نعدل ነው እንግዲህ ሉል የሚባለው አይደል እሱን من درة ይላል من درة بيضاء ከነጭ ሉል دفتاه ጎንና ጎኑ من ياقوتة حمراء ቀይ ከሆነ ያቁት ያቁት ብላችሁ ያዙት እንግዲህ የከበረ ማዕድን ነው ይሄም ያቁት ይባላል ያኛው ዱር ይባላል ተብሎ ነው የሚታወቀው በእኛ ሀገር ይሄኛው ደግሞ ያቁት ብለን ነው قلمه የዛ የለውህ المحفوظ የተጻፈበት የሱ ቀለሙ ኑሩን ብርሃን وكتابته صوف نور وإيش وكتابه وكتابته لذلك نور برهان وعرضه قلنا شيء عرض بالك يقول رزمت بامرجع ورد يبالو عرض يبالو بعينه عرض أرض بيهون منا نبرهم بهمز أرض بتشوف مريض هذا لا እንደዚህ ነው የምናየው እንግዲህ እነዚህ ተጅዊድ የሚቀሩት ልጆች ጋር ጠጋ ማለት ጥሩ እሱ ነው እንዳንደባልቅ ያደርገናል ዙሎ ወስደን መሬት እንዳናስነካው ጥሩ ነው እሺ ينظر فيه الله عز وجل بس وسط ملكتال كل يوم 360 نظرة እንግዲህ አብዱላህ ብን አባስ ይሄንን ብለዋል مما لا يقال بالرأي ዝብለው በራእይ በዚያድ የሚባል ነገር ነው እንደዚህ ያለ ነገር لا ስለዚህ ሁክም ረፋል እንደዚህ ያለ ነገር ሰሃቦቹ በዚያድ የማይባል ነገር ሲሉ ከየት ነው የሰሙት ማለት ነው ተነብዩ ነው የሰሙት ዝም ብለው አይናገሩም እንዲህ ያለ ነገር نعم በየለቱ አላህ 360 ጊዜ ይመለከተዋል ይላል كما يليق بجلاله جل وعلا يحيي ታዲያ በዛው በተመለከተበት የሆኑ ሰዎችን ህያው ያደርጋል ወዲያው ይወለዳሉ ፈጠራሉ ወይሚት የሆኑ ሰዎች ይሞታሉ ወይዑዝ የሆኑ ሰዎች የበላይ ይሆናሉ ወይذل የሆኑ ሰዎች የበታች ይሆናሉ ይወረዳሉ ويفعل ما يشاء يفلقون يسرى البزوها قطعا فكذلك قوله سبحانه كذلك نميله فكذلك على جمر بذنبه فعله جليل له الله كذلك نميل فذلك مش فذلك فكذلك مثلا أنا قاعد فكذلك نميله فكذلك كافو مجمرو تشجاري نوطو فذلك يا نو هلال قوله سبحانه يا الله مالته كل يوم هو في شأن فكذلك سيدكو لك እንደዛ ሁሉ ማለት አይደል ለከ የሆነ የተናገረው ነገር ሆኖ እየሸበህን ያለው ያስቸግራል እንደዛ فذلك قوله سبحانه كل يوم هو في شأن شيء كافي على بطانه رواه عبد الرزاق وابن المنذر والطبراني والحاكم هنا እንግዲህ ስለዚህ ይሄ በየለቱ ደግሞ ያለው እለታዊ ምን አለ ማለት ነው ተቅዲር አለ ማለት ነው بعد الأذان درسنا إن شاء الله نعم وقوله فهذا القدر يقدر إلى الذي سبق بيانه بنوعيه العام والخاص عامنا خاص بهنا بهلت نوعيات سالفنا يقدر قد كان ينكره غلاة القدرية غلاة القدرية إنكار يدرقت نبرا المبالغون في نفي القدر قدر يلم بلو يميلوا بالتساهل بتعم مبالغ نفسه في بمادرك بتعم
የሚነፈዩ ማለት ነው የለም በማለት በጣም የባሰባቸው በጣም አጥባቂ የነበሩ ናቸው فينكرون إنكار يدرجون برا علم الله بالأشياء قبل وجودها نجرتش كمكساتشو قبل وجودها كمكجنيتاتشو بفيت الله ما وكون إنكار يدرجون برا آياوكم ከተከሰተ በኋላ ነው እንጂ ከመከሰቱ በፊት አላህ አያውቅም ብለው ነበር የሚሉት نعوذ بالله እንደው እኮ ራሳቸውን አመሳሰሉት والله ሰው ነው እንጂ ከመከሰቱ በፊት እንዴት አውቃለሁ እኔ ሳይከሰት ብሎ ሊል የሚችለው አላህ ነው እንደገና وكتابته ينكرون የሚለው ላይ ነው አጥፉ ታረጉት ينكرون علم الله علما የሚለው ላይ ማለት ነው ينكرون علم الله لذا لا ينكرون مفعول هنا ሁለቱም የሚነሰቡት وكتابته مصحفهم لها في اللوح المحفوظ وغيره لوح المحفوظ የሚሆን ሌላው ላይ አላህ መቀደሩን ተቅዲሩን ምን ያደርጋሉ ነገር ኢንካር ያደርጋሉ አይቀበሉ ويقولون ان الله امر ونهى الله عز وجل ازال كلكلوال وهو لا يعلم من يطيعه ممن يعصيه አያችሁ የሚታዘዘውን ከሚያምጠው አያውቀውም ሲከሰት ብቻ ነው እንደሚያውቀው አያውቀውም ብለው የሚሉ ናቸው نعوذ بالله الله እንግዲህ እንደዛ አይደለም አላህ አዟል ከልክሏል መጀመሪያውኑ ማን እንደሚታዘዝ ማን እንደሚያምጽ አላህ ያውቀዋል ማን ጀነት እንደሚገባ ማን አዛብ እንደሚገባ አላህ ያውቀዋል እነዚህ ሰዎች ግን እንደዚህ አሉ ከዛ ምን አሉ ፈልአምሩ ጉዳዩ ኡኑፍ ይባላል ጀማዓን ሲን አይደለም ባይሆን ይሄ ኡኑፍ ሲባል ሙስተአነፉን አዲስ የሚጀምር ነው ለማለት ጀዲዱን ለማለት ኡኑፍ مستأنف لم يسبق في علم الله وتقديره أو لم يسبق في علم الله وتقديره الله عز وجل بعلمنا بتقديره على صلفهم أوقت يالف نجر عدلهم قدرت يصلفوا نجر عدلهم بلو يلال نعوذ بالله من حاله وهؤلاء እንዲህ አሉት كفرهم الائمه እሺ አይማዎቹ አክፍረዋቸዋል አለ ይሄ አላኢማ የሚለው ጀማዓ ኢማም ነው لكنهم ነገር ግን انقرضوا ጠፍተዋል ልክ እንደ ዱር አራዊቶች አንዳንዶቹ ጠፉ እንደምንለው انقرضوا እንላለን ጠፉ እንደዚህ ለጠፋ ነገር انقرضوا ይባላል انقرضوا ولهذا قال شيخ ለዚህ ነው ሸይኹ ያሉት ومنكروه اليوم قليل ዛሬ ይሄንን ኢንካር የሚያደርጉት ጥቂቶች ናቸው ይላል وبقيت الفرقه التي تقر بالعلم يا الله عز وجل ነገሮች ከመሆናቸው በፊት ያውቃል የሚለውን ኢቅራር የሚያደርጉ ቡድኖች ናቸው አሁን ላይ ያሉት ولكن ነገር ግን ይሁንና ግን አሁን ላይ ያሉት ቀደርያዎች ምን ያደርጋሉ تنفي دخول افعال العباد في القدر افعال العباد قدر ውስጥ መግባታቸውን ያወግዛሉ ምን ማለት ነው የሰዎች ስራ አላህ መጀመሪያ ሽቶት ነው ብለን አንልም ነው የሚሉት ቀደርያዎች አላህ መጀመሪያ ሽቶት ነው ብለን አንልም ይላል ስለዚህ افعال العباد ከቀደሩስ ምን አደረጉት ማለት ነው ነፊ አድርገው አወጡት وتزعم على زعمهم ይናገራሉ انها مخلوقه لهم ከዚህ ጋር እንዳለ انها مخلوقه لهم እነሱ ራሳቸው ፍጥረታት እንደፈጠሯቸው ነው የሚናገሩት ፍጥረታት ማንን ነው ያወራን ያለ ነው افعال العباد ነው افعال العباد የፈጠሩት ራሳቸው ፍጥረታት ናቸው ብለው ይላሉ استقلالا ራሳቸው ብቻ ተነጥለው ነው የፈጠሩት لم يخلقها الله ولم يريدها الله الفطراቸውም افعال العباد የባሮችን ስራ
الله አልፈለጋቸውም ብለው ነው የሚሉት كما يأتي بيانه إن شاء الله ወደፊት ዝርዝሩ እንደሚመጣው ማለት አፍዓል ዒባዳ እንግዲህ ቀደርያዎች እነዚህ ሙተአኺሮቹ ማለት ነው ሙተቀዲሞቹ حتى علم الله እንካር እንደሚያደርጉ አልፎላቸዋል ቅድም ሙተአኺሮቹ አፍዓል ዒባዳ ቀደር ውስጥ አይገባም አላሁ عز وجل የሰዎችን ስራ ለምሳሌ አንድ ሰው ኢማንን ይይዛል ኢማንን መያዙ መስገዱ መጾሙ የሰውየው ስራ ነው አይደል መጾም ማመን ምንለው አመነማ እሱ ሰውየው ሰገደ እሱ ስለዚህ አፍዓሉ ዒባድ ናቸው እነዚህ ነገሮች አፍዓሉ ዒባድን በተመለከተ ቀደርያዎቹ ምን አሉ አላህ መጀመሪያ አልጻፈውም ማለት ሰውየው ራሱ ነው የራሱን ስራ ምን ያደረገው የኸለቀው ይላል በዚህ የተነሳ መጁሱ ሀዚህ ኡማ ተብለዋል መጁሱ ሀዚህ ኡማ የተባሉበት ሚስጥር ምንድነው እኛ የፈጠረን አላህ ነው ብለው ካሉ በኋላ ስራዎቻችንን የፈጠርነው ደግሞ እኛ ነን ይላል ስንት ኻሊቅ መጣው ሁለት ኻሊቅ መጣ ሁለት ኻሊቅ አለን አላህ ነው የኛንም ስራ የፈጠረው እሱ ነው ቁርአኑ ምን እያለ ስለሆነ والله خلقكم وما تعملون እናንተ መስሩትንም የፈጠረው አላህ ነው ይላል እናንተንም እናንተ መስሩትንም ስለዚህ مذهب اهل السنه مضاد ነው ወይም ደግሞ مخالف ነው لعقيده القدريه في هذا الباب القدر لا افعال العباد ላይ ይለያሉ افعال العباد በተመለከተ እነሱ ምንድነው የሚሉት ራሳቸው ሰዎች ስራቸውን ፈጠሩ ነው የሚሉት اهل السنه ደግሞ ስራ ማን ነው የፈጠረው ነው የምንለው አላህ የሰውየውን ኩፍር የሰውየውን ኢማን የሰውየውን ሶላት መስገዱ መጾሙ ማረጉ እንደዚህ ተግባራቱ ለአላህ መخلوق ናቸው ለአላህ መخلوق ናቸው ለሰውየው ስራው ናቸው ከስቡ ናቸው من بلو نبر كناية ماذا كناية عن سبق كتابة المقادير والفراغ منها جفت الأقلام رسيل وطويت الصحف كناية عن سبق كتابة المقادير أنتنا إذا ما كناية የሚለውን ቃል መጠቀማችን ብዙም ያህል የሚያረካ አይደለም والله اعلم ለምን ግልጽ ስለሆነ ማለት ነው هذا وصلى الله وسلم وبارك على نبينا ይለያያል የተለያየ እንትና አገባባቸው ይለያያል አሁን ከማ በኋላ ኢላ ከመጣ ናፊያ ነው አሁን ما اصاب من مصيبه في الارض ولا في انفسكم الا الى الله الظاهر الا كمتا ما نافع